اسمع نوري مالكي لو تجيب 200 قوات، تجيب قوات الدجلة نحن نحسبها بنات. تريد تاخذ الكركوك واني اقول لك هيهات، لو يجي قوة دجلة وياهم جيبوا الفرات. بيش مرقة مثل الأسد لازم تهرب للشرقات. هذا المنصب مو مالك اني احلف لك بالذات، هذا المنصب مو مالك اني احلف لك بالذات. اسمع نوري مالكي على اساس انت وزير، اسمع نوري مالكي على اساس رئيس وزير. تجيب قوات الدجلة وجايبنا عبد الامير. اسمع نوري مالكي لو تجيب 200 قوات، اسمع نوري مالكي لو تجيب 200 قوات، تجيب قوات الدجلة نحن نحسبها بنات. تريد تاخذ الكركوك واني اقول لك هيهات، لو يجي قوة دجلة وياهم جيبوا الفرات. بيش مرقة مثل الأسد لازم تهرب للشرقات. هذا المنصب مو مالك اني احلف لك بالذات، هذا المنصب مو مالك اني احلف لك بالذات. اسمع نوري مالكي على اساس انت وزير، اسمع نوري مالكي على اساس رئيس وزير. تجيب قوات الدجلة وجايبنا عبد الامير. اسمع نوري مالكي لو تجيب 200 قوات، اسمع نوري مالكي لو تجيب 200 قوات، تجيب قوات الدجلة نحن نحسبها بنات. تريد تاخذ الكركوك واني اقول لك هيهات، لو يجي قوة دجلة وياهم جيبوا الفرات. بيش مرقة مثل الأسد لازم تهرب للشرقات. هذا المنصب مو مالك اني احلف لك بالذات، هذا المنصب مو مالك اني احلف لك بالذات. اسمع نوري مالكي على اساس انت وزير، اسمع نوري مالكي على اساس رئيس وزير. تجيب قوات الدجلة وجايبنا عبد الامير. اسمع نوري مالكي لو تجيب 200 قوات، اسمع نوري مالكي لو تجيب 200 قوات، تجيب قوات الدجلة نحن نحسبها بنات. تريد تاخذ الكركوك واني اقول لك هيهات، لو يجي قوة دجلة وياهم. مراد. بيشمركة مثل الاسد لازم تهرب للشرقات. هذا المنصب مو مالك، اني احلف لك بالذات. هذا المنصب مو مالك، اني احلف لك بالذات. اسمع نوري مالكي، على اساس انت وزير. اسمع نوري مالكي، على اساس رئيس وزير. تجيب قوات الدجلة وجايبنا عبد الامير. اسمع نوري مالكي، لو تجيب 200 قوات. اسمع نوري مالكي، لو تجيب 200 قوات. تجيب قوات الدجلة، نحن نحسبها بنات. تريد تاخذ الكركوك واني اقول لك هيهات. لو يجي قوة دجلة وياهم جيبوا الفرات. بيشمركة مثل الاسد لازم تهرب للشرقات. هذا المنصب مو مالك، اني احلف لك بالذات. هذا المنصب مو مالك، اني احلف لك بالذات. اسمع نوري مالكي، على اساس انت وزير. اسمع نوري مالكي، على اساس رئيس وزير. تجيب قوات الدجلة وجايبنا عبد الامير.